چيو هو ته ڳالهائي جو حڪم ڪيو. جي. اڳوڻي ويٺا مون وٽ سڀ اتي هڻي گهڻي خلقت ويٺي هئي. جي ابا جي جي جي. هوڏو مرد جون ڳالهيون به ڪرين ٿو ڌمڪيون به ڏين ٿو. مان ته ڌمڪي توکي ڏني ئي ڪانهي. مون کي نه مون کي ٿوري ڌمڪي ته مون کي هاڻي مان چوان ته مون کي ڌمڪي ڏيندي. باقي. ابا ڏس نه ته چئي ته هنن کي ته جيڪو به پوليس اچي جي گهر ساڙي ته هڻوس ڏهه شڪون هڻوس گوليون هڻوس. جي جي. وري هاڻي وري ڳالهائين پيو ته چئين پيو ته جيڪو آ سو پل ٺاهن ٿا هلو ته اها ڊاهيون هلي. جي جي. هاڻي ڏس نه هاڻي ٻيا چئين ته پاڻ ٿو مطلب هاڻي اسان جو ته ٻروچ آهي ڀاء هاڻي آهي اسان ڳالهه ته ٻڌ تنهنجي وڏي ڳالهه عزت ڪيون ٿا. ڳالهه ڳالهه ٻڌ. پل ڊاهڻ جي مان ڳالهه ڪانه ڪئي آ، باقي گهر جي ڳالهه جنهن کي به چيو هوندس ته بابا ناجائزي ڪري ته تان نه بشڪيوس اها ته توکي به چوان ٿو ٻئي کي به چوان ٿو. ها با. ها باقي پل جيڪا آ سا گهر مان توکي هڪڙي مان ڳالهه منهنجي عرض ٻڌايان. ٻڌ نه منهنجي عرض ٻڌ ها منهنجي ها. رينج کان منهنجي رينج کان پري آ منهنجي انهيء پل ۾ نه کٽيو نه کوٽ، جنهن کي ڊاهڻي هجي، جنهن کي ويهڻو هجي ته وڃي اهي ٺاهن ڊاهن به جنهن کي ويجهو آ. جي ادا. مان کان سڀ شيء پري آ. باقي جيڪو هوندو آ ته مان انهيء کي چوندو آهيان ته بابا جيڪو ويهڻو هجي ناجائزي ڪري توهان ڪيوس اهو ته چوان ٿو هاڻي به چوان ٿو پوء به چوان ٿو باقي توکي ته ڪا معنيٰ مان نه ڌمڪي ڏني آ نه ڪئي آ پر جي تون ڌمڪي مان کي نٿو سمجهين ڏين ٿو ڀاء منهنجي مان ڳالهه کي ٻڌ تون نه. نٿو ڏين ڌمڪي. جي جي. مان توکي چيو ته مان کي ٿو ڏين ڌمڪي. جي ڀاء جي. مان ته توکي ڀاء پنهنجي ڳالهه نه ڪئي نه منهنجا بابا. باقي ڪنهن کي مان ڌمڪي ڏني فون تي چيو آ توکي مان کي ته اها ته ڳالهه مان مڃان ٿو هاڻي به پوء به. ها پوء ڏس هاڻي تون فون تي ته ڳالهائين ٿو نه. ها فون تي ڳالهايان ٿو سو به پل جي ڪا مان ڳالهه ئي نه ڪئي آ ڀڃڻ جي باقي جيڪا هاڻي ڳالهه مان آهي. توکي هڪڙي ڳالهه ٻڌايان. جي جي. مان ڪنهن جو گهر نه ساڙيندو آهيان. جي. ڪهڙا هنن جا بنگلا ٺهيل آهن دادا انهن جا وڃي ڊاهجن اهي ٻه منيون ڇپريون ٺهيل هونديون آهن هر ڪنهن جون جي ڏوهاري جي ماڻهو جون. جي جي. هاڻي ان سان هن ۾ ڇا ٿيندو آهي ڪچل پٽيندي ميٿ هلڪو ٿيندو آهي. نه ٿيندو ڪونهي باقي سور مرندو آ. نه يار اهو ته بيوقوف ماڻهو جو ڪم آهي سور ان ۾ ڪهڙو مرندو آهي. ته پوء يار اسان هن هاڻي ۾ مان يار اهو عبدالقادر عبدالقادر مان توسان جيڪو ٻڌ نه. جي ادا جي ادا. منهنجو ڀاء آن ٻروچ آن ڪهڙو به آن ڪو ادي کي چواڻي جي مان گنهگار آن ڪهڙو به آن پاڻ کان تون ڪهڙو به آن پاڻ کان. ها بس هر ڪنهن کي بابا الله ها معافي ڏي. باقي جيڪا زبان آ ڀيڻ به انهيء زبان سان ڏبي آ ڌيء به انهيء زبان سان ڏبي آ اها ٻي زبان نه هوندي آ زبان هڪ ماڻهوء جي رهي پوء اهو ڪهڙو به هجي. نه مڙس جي اهو زبان منهنجو هجي نه مڙس زب اهو نه ته جيڪو مان به مان ان جو توسان اصول عرض پرست هوندو آهيان. عرض عرض مان اهو جيڪو توسان ڳالهه ڪئي آ سا هاڻي به ڪيان ٿو پوء به ڪيان ٿو خير نه ٿيندو نه وڙهندو تون تون عبدالقادر گم باقي هاڻي ٻيا ته اتان وارا ته اسان کي سور ڏئي ويا آهن تون پوء به سور ڪو نه ڏنو آ ذوالفقار مرحوم مري ويو پر انهيء جا ايترا سور لڪائي جا جي ادا. ها تون ته گم اهڙي ڪا ڳالهه ناهي ٻروچ ڀاء آن گم جي ٿي وڃي خير ته تون چئو ته پوء ڪا ڳالهه آ باقي هاڻي نه جاڏي پوء يار تون هاڻي ڏس نه هيڏو پراڻو ماڻهو آهين هيڏو مسئلو ٿيو آ ڏس آفيسرن جو مٿو هيڏو زور آ ها نه جي آء جي. جي جو ڊي I جن جا مٿو الائي ڇا ڇا آهي جي بابا اهو دور رهيو آ اڄ مون کي جي ٻڌاء. جي جي. ابا ماڻهو هوندو آ ابا ٿي ويو آ مسئلو مڙئي ڪو ٻه ٽي ڪي جيڪي گهر کان وڌيل ڀاتي هجن ماڻهو هو ابا ڏئي ڇڏي ابا هي ماڻهو اٿو وٺو جان اهو ڇڏيو بس هلو. وڏا اهو اسان ميربحر کي به ميڙ ڪئي سي چيو سي هيڏي به ماڻهو پهريون ڏنو مان سي توکي هنن هڪڙي پوء ڳالهه ٻڌايان رکت مان سڌو رکت عرض ٻڌ نه هنن ايتري رکت ئي نه ڪئي ته پوء ڪا ڪاٿئون وڌل ڀاتي هجن. مان هيئن ٿو چوان نه منهنجي ڳالهه ٻڌ نه جاني. جي. مان توکي ڳالهه ٻڌايان. جي. مان چوندو آهيان هاڻي ڏس نه مان انهي ڳالهه تي انهي تي تواري تي وڏو ضد ٿيو هنن سان ٺيڪ ڪيو آ ڪيو ته چئو. تان بابا جو ويو جو هڪڙو خون جو مسئلو ٿيو رڳي جي. تان بک جا چڪ هڻندا ٿا وتو مان چيو هن کي ٻڌو هن کي ٻڌو هن کان پئسا وٺو هن کان وٺو هن کان وٺو اهو سٺي ڳالهه ناهي مان چيو. جي جي. ڪم ماڻهو ڪري جيڪو عزت وارو هجي جيڪو سائڻ ڪري ڳالهه ته ٻڌ لوڙي به اهو ڳالهه ئي. ٻڌ ٻڌ جيڪا ٻڌ. هاڻي کڻي اسان ته منهن مڙس ڇڏي اڏي سڀ منهن هوندو آ سمجهين ٿو عبدالقادر پر جي ادا. الله توهار منجهه جين اتئون ماڻهو کڄيو ته مان سان هن پوليس وارن ڳالهايو عاشق ابڙو اڄ به زنده هوندو چيومان هليا اچو. اهو ماڻهو وٺي موٽائي اڳ پٺ ڪري اسان هن کي موٽائي ڏنوسي. رات جو نه نه پوليس مون کي مئي. عاشق ٻڌايو. ها ٻڌ نه عرض، پوليس مئي پر اسان جي چوڻ ۾ ڪا به ڳالهه نه رکيائون نه ڪيائون، نه ڪو چورن تي آمهون ادا جيڪي هيا ڪو انهن جي ڪڍ، توتي ماتي هاڻي نور احمد ڪو چور آ هن ۾ ڏوهه ۾ جا ڪو انهن ۾ انهن تي افاران وري هڪ مديني پاڪ جو پي انهيء کي پئسا پيا اهي ڪاغذ ئي گيدي ۾ پيا آهن اهي وٺي انهن جون ڄنگهان ڀڳئون هل ٺهيو ڀڳيون ٿيو آيا گهر گهر ساڙيا پر ديرا گڏيا رکيا ها ته ديرا ساڙيا حڪومت ته پنهنجي کان پاڻ ڪيو آ پو هر ڪو ڇتو ٿي اين تون زال کي ڌڪ هڻ ته ڀيڻيان به ڪندي لٺ ۾ هٿ به وجهندي ته باقي بي ڏوهي ڇو ٿو ڪٽين. صحيح ٿا ڳالهه ڪيو پوئر صحيح ڳالهه آ. ها ته وا هاڻي ته پوء ته هر ڪنهن چيو جڏهن ڪلهه هيء ڪري آن ته ٻي ڇا ٿيندو پوء ته اهي ويا ٽاٻڙڪي منجهه ادا هاڻي پوء هنن جو موت به هنن کي شهادت ملڻي تاريخ ڀلي ملڻي هنن تي هو هاڻي ڇا ٿئي انهيء کي ڇا ڪيون ڏس ته اهو هن ڳالهه ٿئي ته خدا هاڻي جو ته ڪا ڏمر ڳالهه ئي ڪانهي. بس جي. هنن تي ڏمر هنن کي شهادت ملي وئي. ها ملي وئي زلفو شهادت جهڙو ته ڪونه هو ميراڻي شهادت جهڙو هيو انهيء کي ملي الائي ڪهڙو باقي هي ته اسان کان به حرامي هو. حقي انهيء جو انهيء جو ڪارنامو.